بحي قلبي مهجوب ونفسي معيوب وعقلي مغلوب وهوائي غالب وطاعتي قليل ومعصيتي كثير ولساني مكر بذنوب فكيف حيلتي يا ستار العيوب يا علام العيوب يا كاشف القلوب اغفر ذنبي كلها بحرمة محمد وآل محمد يا غفار يا غفار يا غفار برحمتك يا ارحم الراحمين پروردگار عظیم عبادت قبول فرما جتنے برادران اس مقدس مقام تے موجود ہیں انہاں دے مرحومین والے محمد دی شفاعت عطا فرما انہاں دے گھر جتنے مریض ہیں پروردگار والے محمد دی عظمت دے واسطہ شفا یاب سحر عطا فرما بالخصوص اس مرد جلیل مومن واسطے آغا سید جلیل نقوی سید امداد حسین شاہ ہما دوا سبحان مریض سید اقبال حسین شاہ پروردگار ان جمیل مریضوں نصیحت یابی عطا فرما دنیا دے جس کونے تے عزاداری سید شہدا برپا ہے جمیل عزاداراں دی حفاظت فرما میرا اللہ اسلام و پاکستان و ترقی عطا فرما دشمنان اس کشور کو نیست و نابود فرما میرا اللہ مصلح کائنات اس منبر دے وارث سرکار حجت ظہوری تاجیل فرما اساں گناہگاراں نو اپنے امام دی زیارت قابل بنا ان دعاواں دی قبولیت واسطے مل کے بلند سوار Allah
بكتابه المحكم وخطابه المتقن. بسم الله الرحمن الرحيم. إنا علينا للهدى صلوات فقط اور فقط علی کو منع کا نام نہیں بلکہ شیعہ ایک ایسی فکر سوچ اور تھاٹ کا نام ہے جس دیا تناباں اور تارا حسینیت نال جڑتی ہیں یزیدیت نال ٹکراندی ہیں. فکر دا نام ہے جیڑی حسینیت نال جڑتی ہے یزیدیت نال ٹکراندی ہے. بڑے بڑے لوگوں دے ذہن مشوش اج تک نہیں سمجھ سکے. تورانی بحثاں پہ ہوندیاں میڈیا تے جو حسینیت کیا ہے اور یزیدیت کیا ہے. کوئی لمبا چوڑا تعارف نہیں کرنے دا انہاں دو لفظاں دا. انہاں دو لفظاں دا تعارف فقط دو جملوں دے اندر پیا کرویں دا کہ حسینیت کیا ہے اور یزیدیت کیا ہے. کائنات دی ہر صفت اور اچھائی دا نام حسینیت. کائنات دی ہر قسمی غلاظت کثافت اور برائی دا نام یزیدیت. ابراہیم او دنیا والوں نوح ابراہیم دے شیعہ دے وچوں ایک شیعہ تھا. شاید کہ مسلمان آخر کامی حسین کہیں علی دی عدالت کو مننے کہیں علی دی شجاعت کو مننے کہیں علی دی علم کو مننے کہیں نہ کہیں رنگ علی دی اگو زانو ٹیکا ضرور ہے. علی کو تو ہر کے منے دے. ایک انگریز مصنف عدالت علی تے چند جلدن کتاب لکھی اور آخر پہ آخر
کو، علی جن سخی کو، علی جن شجاع کو تلوار کیوں ماری گئی ہے؟ وعدے بجا ہی ہے علی کہن کے زیادتی کرنے والا نہیں، کوتے نہ علی جن انگریز کا نظریہ، کوتے نہ علی جن لشن شرط عدل ہی، علی اپنی عدالت دی وجہ تو شہید کرے جدا کوئی مجرم علی دے دربار چاہے علی نہیں دے گا، میں دے یا غیر دے وہ کرے دہا جو مصطفیٰ دہا یا مصطفیٰ دا خدا دہا آباد و شرف رو کو تیرا علی لشدہ پہ عدل دے علی کی شہادت دے مقام پہ پہنچایا گیا شدت عدالت دی وجہ تو ظالم برداشت نہ کرے دے علی جے عادل کو برادران علی کو تو ہر کے مننے اور ہر ہاں زمین علی نال محبت کرے دے چاہے جس مذہب نال تعلق رکھتا ہو میں عرض کیتے غیر مسلم نے بڑی کتاباں کی امیر المومنین علی کی علی کو تو ہر کوئی منے دے شیعہ کون ہے شیعہ شیعہ او نہیں جرا علی کو منے دا تا پورا جہاں ہے بلکہ شیعہ او کو آتے ہیں جرا بغیر علی دے کسی غیر کے نہ منے آباد و شاہد شیعہ او نہیں جرا علی کو منے اے ہونے چند گھنٹے پہلے ایک نوجوان اہل سنت دا وفد برادران میں نے ملاقات کی تھی اور آخر نے سب شدت نال انتظار کرے دے ہیں مجلس سنن دی میں نے کو آخر ہے ٹھیک ہے تجھے آن دے ہو حسین فقر سادہ نہیں اصا تا ایک تھوڑی پیچھے دے بھی اس کا نمائے آؤ سنو جو حسین کون دے نوجوان بڑا ایجوکیٹڈ ہائی لیول دا ہائی کیری کرتا ایجوکیٹڈ نوجوان میں کہ آؤ دروازے کھلے بلکہ سارے کلو پوچھو جو تسا شیعہ سننے دے کیوں نہیں دے شیعہ شروع کرنا کلتے ہیں علی دے شیعہ علی دے شیعہ نال مشہور کیوں ہیں بعد از پیغمبر جنہ لوگوں کی سوچ دروازے علی دا طواف کرے دی رہی او شیاں علی نال مشہور ہوئے اے کوئی اے دے سچے وفادار ہن علی دے نہ دکھ وچ علی کو چھوڑا نے نہ بھوک وچ علی کو چھوڑا نے نہ امن وچ علی کو چھوڑا نے نہ جنگ وچ علی کو چھوڑا نے کلے نن میں دے جڑا ابو طالب دے پتر تے آو کر ویلا ہوندا جوان پتر کو نال لا کے ٹرنے ہاں شیعہ ہوئے جہاں اپنے کردار کے ذریعے کردار امام کی خوشبو غیر تک پہنچا رہے بعد از وفات پیغمبر انہ لوگوں کا دروازے علی کے جمع ہونا کیا انہ لوگوں کا اپنا فیصلہ ہے؟ تبھی تک گھبرانے میں نہیں پڑیا نا حدیث قدسی کے اندر آواز قدرت پہ آئیے یا محمد ان علی جن ہوا خلیفہ تو بعد میرا حبیب تیرے پاس ان ممبر تے باہر دا حق ابو طالب دا پتر علی رکھ دے ان قوم میں امت کا یخالفون ہوں تیری امت تہی گرو جیڑا بندے علی دی امامت دی مخالفت کرے سی جیڑی علی دی امامت دی مخالفت کرے سی میں اللہ فیصلہ کر چھوڑے ان الجنت محرمت علی من خالفہ و عادا جیڑا علی دے امر دے اگے گردن اکڑے سی میں کائنات دا رب اون دے تے جنت حرام کر چھوڑے سا علی تو بعد علی کے پتر یارہ نقیب پیدا
ਕਿਆਮਤ ਤੱਕ ਹੈ ਬੈਠ
شریعت توئے دے نال شروع کی جائے تری پتر حاتم دے پوترے ادائی دے بیٹے غریب گھر دے نہیں دادا پورے عرب دا سخی بڑی اپنی ریاست جائیداد سونے تے چاندی دے پھیر اج بھی دستور ہے جن دی زیادہ تعلیم نہ ہوئے یا رشوت دا پیسہ نہ ہوئے چنگی نوکری نہیں ملدی پر پیوں ماں مجبور فوج بھیجن تے ایویں ہے نا رشوت دا پیسہ ہے تبتا کرما سکیل ہے ناراض تھی گئے میں آپ ڈھیر سارے انٹرویو پاس کیتے ہیں جی اگر ناجائز طریقہ ہے تبدی پوسٹ نہیں تو آپ چھوٹی موٹی جی مل بجے اکثر غریب طبقہ فوج چوندے جڑا تھیما لگی ہے نا جنگ سفین ایک ادائی لگا کے تری پترا کروں آدھے ہفتہ تھوڑے ذہن چ کوئی خام خیالی ہوئے جو اصل سردار کے پتر ہیں تو سب سردار کے پتر ہو سو آج میرے سردار کوشش کرے یہ ہوتا ہے ایلی تیری کے پتران کا
علی مولا مسجد جلے تھے ایک شخص نے یہ ادائی کو پوچھا تو جو علی کے کٹے اتنا رہتا ہوں علی کو ہستا کتنا دن چاہیے علی کو روتا کتنا دن چاہیے
ਨਹੀਂ ਗਿਆ ਆਸਾ ਦੇ ਸਹਾਰੇ ਤੇ ਟੁੱਟਦਾ ਸਫੈਦ ਦਾੜੀ ਝੁਕੀ ਹੋਈ ਕਮਰ ਕਮਜ਼ੋਰ ਦੀ ਚੁੱਟ ਗਈ ਆ ਤੇ ਆਹ ਉਹ ਸਰਦਾਰ ਕਿਹੜੇ ਜਿਹਨੇ ਪਿੱਛੋਂ ਨੌਕਰ ਪੁੱਛਣ ਤੇ ਤਿਆਰ ਹੁੰਦੇ ਹਨ ਅੱਜ ਤਾਂ ਨੌਕਰ ਝੁਕਣ ਨੂੰ ਤਿਆਰ ਨਹੀਂ ਹਾਂ ਇੱਕ ਸ਼ਖਸ ਹੈ ਛੀਆ ਇਮਾਮ ਨੂੰ ਅਦੇ ਬੋਲਾ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਛੀਆ ਇਮਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਝੁਕ ਨਮਾ ਅਦੇ ਬੋਲਾ ਮੈਂ ਕਿਉਂ ਦਾਦੇ ਤੁਹਾਨੂੰ ਛੀਆ ਪਰ ਮੈਂ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦਾ ਰਹਾ ਹੈ ਹੁਣ ਇਮਾਮ ਜਿਹੜਾ ਸਾਡੇ ਆਕੇ ਤੇ ਗਰਦਨ ਝੁਕਾ ਨਹੀਂ ਸਕਦਾ ਉਹ ਕਟਾ ਕੀ ਨਹੀਂ ਸਕਦੇ ਸਾਡਾ ਉਹ ਹੋਏ ਜਿਹੜਾ ਸਾਡੇ ਆਕੇ ਤੇ ਗਰਦਨ ਝੁਕਾਵੇ ਸਾਡਾ ਉਹ ਹੈ ਜਿਹੜਾ ਸਾਡੇ ਪਿੱਛੋਂ ਤੁਰੇ ਉਹ ਸਾਡਾ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਸਾਡੇ ਨੂੰ ਕਦਮ ਰਖਾ ਕੇ ਰੱਖੇ ਆਪਣੀਆਂ ਮਰਜ਼ੀਆਂ ਦਾ ਤਾਬੇਦਾਰ ਨਾ ਬਣ ਅਲੀ ਦੀ ਮਰਜ਼ੀਆਂ ਦਾ ਗੁਲਾਮ ਬਣ ਤਾਂ ਅਲੀ ਦਾ ਸ਼ੀਏ ਬੜਾ ਕਮਜ਼ੋਰ ਹੈ ਉਦੈ ਬਿਨ ਹਾਤਿਮ ਅਮੀਰ ਸ਼ਾਮ ਵਾਰਿਦ ਕਰ ਮਦੀਨੇ ਅਚਾਨਕ ਪਈ ਇਸ ਲਿਖਾ ਅਦੇ ਅਲੀ ਰਸ਼ੀਏ ਇਹਦੇ ਤ੍ਰੀਏ ਪੁੱਤਰ ਹਾਤਿਮ ਦਾ ਪੁੱਤਰ ਆਪਸ ਮੇਰੇ ਕੁਤਾਨਾ ਮਰੇਦਾ ਜੋ ਬੁੱਢੜਾ ਠੀਕ ਹੈ ਤ੍ਰੀਏ ਪੁੱਤਰਾਂ ਦਾ ਦੁੱਖ ਹੋ ਸੇ ਇਹਨੇ ਜਿਕਰ ਤੇ ਅੱਗ ਲਗੀ ਸੀ ਕਰੀਬ ਹੈ ਅਦੇ ਆਇਨਾ ਤੁਲਫਾਤ ਉਹ ਤੁਰਾਏ ਤੁਲਫਾ ਤਾਰੇ ਉਹ ਜਵਾਨ ਕਿਨ ਗਏ ਨੇ ਅਲੀ ਦਾ ਸ਼ੀਆ ਹੈ ਸਮਝ ਗਏ ਜੋ ਤਾਨਾ ਪਿਆ ਮਰੇਂਦੇ ਤਾਨੇ ਦਾ ਜਵਾਬ ਮਾਰਫਤ ਵਿੱਚ ਦਿੱਤਾ ਸੀ ਅਦੇ ਤੈਨੂੰ ਪਤਾ ਕੋਈ ਨਹੀਂ ਕੋ ਤੈਨੂੰ ਦਿੱਸੀ ਸੀ ਮੈਂ ਨਾ ਜਦ ਅਲੀ ਇਬਨ ਅਬੀ ਤਾਲਿਬ ਬਦਨ ਜ਼ਹੀਰ ਬਈ ਇਮਾਮ ਜਵਾਨ ਨਹੀਂ ਸਫੀਨ ਦਾ ਮੈਦਾਨ ਅਲੀ ਦੇ ਕਦਮਾਂ ਤੇ ਤ੍ਰੀਏ ਨੌਕਰ ਆਪਣੇ ਆਪਾਂ ਤੋਂ ਘੁਸ ਗਏ ਨੇ ਬੜਾ ਪਰੇਸ਼ਾਨ ਸੀ ਇਤਰਾਏ ਪੁੱਤਰ ਪਹਾਉਣ ਤੋਂ ਬਾਅਦ ਇਹਦਾ ਹੌਸਲੇ ਚ ਵਧੇ ਤਾਨੇ ਦਾ ਰੰਗ ਬਦਲੇ ਸੀ ਅਦੇ ਮਾਨ ਸਫਾ ਕਬਲੋ ਅਬੀ ਤਾਲਿਬ ਤੇਰੇ ਨਾਲ ਅਬੂ ਤਾਲਿਬ ਦੇ ਪੁੱਤਰ ਇਨਸਾਫ ਨਹੀਂ ਕੀਤਾ ਜਿਹੜੇ ਅਲੀ ਤੇ ਨਾ ਇਨਸਾਫ ਇਕੱਠੇ ਥੈਂ ਨਾ ਅੱਖਾਂ ਸੁਰਖ ਹੋਈਆਂ ਚਿਹਰੇ ਤੇ ਜਲਾਲ ਗਜ਼ਬ ਦੀਆਂ ਨਿਗਾਹਾਂ ਉਠਾਈਆਂ ਨੇ ਝੁਕੀ ਕਮਰ ਸਿੱਧੀ ਕਰ ਜਾਂਦੇ ਤੂੰ ਕਿਵੇਂ ਆ ਗਏ ਜੋ ਅਲੀ ਮੇਰੇ ਨਾਲ ਇਨਸਾਫ ਨਹੀਂ ਕੀਤਾ ਅਦੇ ਇਸ ਕਪਤਾ ਦਾ ਤਰੀਕਾ ਤੇਰੇ ਪੁੱਤਰ ਮਾਰੇ ਗਏ ਅਲੀ ਦੇ ਆਪਣੇ ਤਾਂ ਬਚ ਗਏ ਅਦੇ ਇਹ ਜੰਗਲਾ ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਨਾ ਆਖੀ ਮੈਂ ਕੋ ਆਪਣੇ ਰੱਬੇ ਅਕਬਰ ਦੀ ਕਸਮ ਮੇਰੇ ਜਿਗਰ ਕਲ ਕੁਛ ਮੇਰੇ ਕਲ ਕੁਛ ਅਲੀ ਨਾਲ ਮੈਂ ਇਨਸਾਫ ਨਹੀਂ ਕੀਤਾ ਅਦੇ ਤ੍ਰੈ ਪੁੱਤਰ ਕੋ ਹਾਰ ਤੋਂ ਬਾਅਦ ਹਾਲੇ ਅਲੀ ਨਾਲ ਇਨਸਾਫ ਤਾਈ ਨਹੀਂ ਕੀਤਾ ਅਦੇ ਮੈਂ ਕੋ ਆਪਣੇ ਰੱਬ ਦੀ ਕਸਮ ਹੈ ਮੈਂ ਇਨਸਾਫ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ ਕਿਵੇਂ ਅਦੇ ਮੇਰੀ ਹਸਰਤ ਹੈ ਉਹ ਮੇਰੇ ਮੌਲਾ ਤਾਈ ਕੋ ਜ਼ਈਫ ਹੈ ਕੋ ਨਾਲ ਲੱਜੁ ਮੇਰੀ ਹਸਰਤ ਹੈ ਮੈਂ ਨਾਲ ਆਵਾਂ ਤ੍ਰੀਏ ਪੁੱਤਰਾਂ ਕੋ ਹੱਥਾਂ ਨਾਲ ਕੁਰਬਾਨ ਕਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਆਪਣੀ ਗਰਦਨ ਦਾ ਖੂਨ ਅਲੀ ਦੇ ਕਦਮਾਂ ਦੇ ਉੱਤੇ ਵਹਾ ਕੇ ਪਿੱਛੇ ਮੇਰਾ ਜ਼ਿਕਰ ਰਾਜ਼ੀ ਹੋ ਰਿਹਾ ਨੌਕਰੀ ਘੁਸ ਗਏ ਨੇ ਨੌਕਰ ਦਾ ਬਾਪ ਘੁਸ ਗਏ ਹੁਸੈਨ ਦਾ ਬਾਬਾ ਆਖੇ ਇਹ ਮੇਰੇ ਮਨਾਂ ਵਾਲਾ ਅਬੂ ਜ਼ਰ ਅਲੀ ਦਾ ਸ਼ੀਏ ਤ੍ਰੀਜੀ ਹਕੂਮਤ ਦੇ ਦੌਰ ਵਿੱਚ ਜਿਹੜਾ ਸ਼ਾਮ ਵਾਲੇ ਪਾਸੇ ਇੱਕ ਮੁਲਕ ਬਦਲ ਕੀਤਾ ਨੇ 12% ਅੱਜ ਵੀ ਜਿਹੜੀ ਆਬਾਦੀ ਸ਼ਾਮ ਵਿੱਚ ਤਸ਼ੱਯੂ ਦੀ ਇਹ ਅਲੀ ਦੇ ਅਬੂ ਜ਼ਰ ਦੀ ਤਬਲੀਗ ਦਾ ਨਤੀਜਾ ਹੈ ਅਲੀ ਦੇ ਅਬੂ ਜ਼ਰ ਦੀ ਜਿੱਥੇ ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਅਦਾ ਹੋਇਆ ਨਾ ਇਹਦੇ ਸੋਹਣੇ ਅੰਦਾਜ਼ ਵਿੱਚ ਅਲੀ ਦਾ ਤਾਰੁਫ ਕਰ ਦਿੰਦਾ ਉਹ ਗੈਰ ਨਹੀਂ ਰਹਿੰਦਾ ਥੋੜੇ ਲਫ਼ਜ਼ ਬਾਅਦ ਅਲੀ ਦਾ ਸੱਚਾ ਆਸ਼ਿਕ ਹੁੰਦਾ ਕੂਫੇ
ਤੇ ਨਾ ਗਹਿਰੀ ਉਤਸ਼ਾਹ ਨਿਕਲੇ। ਰਾਵੀ ਆ ਕੇ ਕੋਈ ਮਹਿਸੂਸ ਹੋਏ ਜੇ ਮੇਰਾ ਮੌਲਾ ਦਾ ਰੂਹ ਪਰਵਾਸ ਕਰ ਗਏ, ਮੈਂ ਕਿ ਮੌਲਾ ਇਤਨੀ ਗਹਿਰੀ ਕਲੀ ਛੱਡੇ ਸਾਹ ਕਿਉਂ ਵਿੱਚ ਕੱਢਦੇ ਨੇ। ਪਰ ਮੈਂ ਤੇ ਅੱਜ ਮੇਰੇ ਕੋ ਅਬੂ ਜ਼ਰ ਦੀ ਯਾਦ ਰੂਹ ਸਤੇ ਦੀ ਪਈ ਹੈ। ਰਮਜ਼ੇ ਦੇ ਜੰਗਾਂ ਵਿੱਚ ਸ਼ਹੀਦ ਦੀ ਹੀ ਆਈ ਅਬੂ ਜ਼ਰ ਅਲੀ ਦੀ ਮੁਹੱਬਤ ਦੇ ਧੀ ਤੇ ਬੀਵੀ ਕੋ ਨਾਲ ਲਾ ਕੇ ਜੰਗਾਂ ਵਿੱਚ ਤਨਹਾਈ ਦੇ ਆਲਮ ਵਿੱਚ ਮਰ ਗਿਆ। ਪਰ ਮੈਂ ਤੇ ਅੱਜ ਅਬੂ ਜ਼ਰ ਨੂੰ ਯਾਦ ਆਉਂਦਾ ਇਹ ਗੱਲ ਕਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਪੂਰਾ ਮਜਮਾ ਮੁਤਵੱਜਿਹ ਹੈ ਅਲੀਆ ਦੇ ਪਾਸੇ। ਅਲੀ ਮੌਲਾ ਨੇ ਅਬੂ ਜ਼ਰ ਦੀ ਤਾਰੀਫ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀ। ਅਬੂ ਜ਼ਰ ਦਾ ਕਸੀਦਾ ਅੱਜ ਵੀ ਅੱਜ ਮੈਂ ਤੋਂ ਅਬੂ ਜ਼ਰ ਦੀ ਯਾਦ ਕਿਉਂ ਪਈ ਸਦੇ ਦੀ ਵਜ੍ਹਾ ਕਿਆ ਹੈ। ਪਰ ਮੈਨੂੰ ਜਿਹੜਾ ਤੀਸਰੀ ਹਕੂਮਤ ਦੀ ਬਈਅਤ ਦਾ ਟਾਈਮ ਹੈ ਇੱਕ ਗਿਰੋਹ ਟੁੱਲੇ ਦਾ ਫੇਰੀਆਂ ਦਿਨਾਵਾਂ ਦੀਆਂ ਚਾਹਤੀਆਂ ਜਿਹੜਾ ਮੋਦੇ ਚਾਹਤੀ ਹੈ ਤਕਰੀਰ ਦੇ
کہ حسین نال ٹکر بیٹھا دے مزاداری نال مذاق پہ کریں دے اوے آدم اگر کوئی نرم نہ پیا ہوے اتے رو سر جھکا کر مت پاسے نال سجاد بیٹھا ہوے انو تیرا عقیدہ اتنا بلند ہے جو سجاد ہے بیٹھے بات شرم نہیں نہیں آنا 500 بندے کو نال کیوں نہ آئے اگر تیرا دل آدے جو سید سجاد جی دفعہ اپنے برادران
ਜੁਰਨੀ ਮਤਾ ਕਹਿ ਪੁੱਤਰ ਸਵਾਲੇ ਦਾ ਹੋਏ ਕੋਈ ਆਖੇ ਜਾ ਇਹਨਾਂ ਗਰੀਬ ਸਹਿਤਾਂ ਕੋ ਛੋੜ ਦੇ ਤੁਰ ਬੋਲ ਕੇ ਦੇ ਤੇਰਾ ਵੀ ਕਹਿ ਕੋ ਤਰਸ ਨਹੀਂ ਆਇਆ Bye.
شہزادے اے مدینے کا نقشہ اے زندان ابو عبد اللہ دے واجی رہی جی میں کو قتل کر چھوڑے میں کو منظور ہے میری سختیاں کا دل اپنے نانے دے کو نہ کرے میں مجبور ہوں میں کو پتہ کوئی نہ جو میں بطول سے بچنا تے ظلم کرے گا رہی ہاں او شریف امت دے تماچا دے ڈرے ہوئے
¡Gracias!